يا رحمة يا برحمة أدمو قل رحمة يا رحمة يا برحمة أدمو قل رحمة هجني ولا غنمو قلبي لا تولوتا رحمة مغنك سنين أدمو قد جنة رحمة مغنك سنين أدمو قد جنة بريدا بريتشيوم مالجين بسوانسي بريدي نجالون غري مال بريدني أكسيم لفيفي فون كيسا لالتي غرتدو خسر بايسيم قدافي أدون انجرتو إيغا مچو في دسي وفلتي تبچو ملي فولن غورتو تكانسي ترباتم چالتوز باينان تربانتاتو قلبي نسيم قلبي إنساني قلبي تكا ربي سيف قدي أكسي ديديكي تولشي بريچي سيبدا سيبر دلسيم ديبتا توس قلبي تكو والجالوچي سيهندسي مسانو وسيدي سني أچين دي تجيبا نسيم مال نانا مال دونا يادو بلچات دوفنيان نسيم سيفتو تول فتي فايمتي بريدو قفايان نسيم